بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں عون محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پیو، مائی ولیج لائف۔ اڄ دا ولاگ شروع کریندے پیوں، 60 اور 480 the performance. اے تساں ݙیہدے پیو، 60 پھس ڳئے، کٹ چا کے آندا پئی، بارشاں تھین، ایٹھے دے وچ پھس ڳئے، زمین گیلی ہئی، کیچڑ ہا، جنی وجہ توں پھس ڳئے۔ تے وزن ہی زیادہ کائنی۔ تے اساں ہݨ اڳوں ٹوچن کریندے پئے ہیں، 480 کوں 60 دے نال پہلے ٹرائی کریندے ہیں، کوشش کریندے ہیں تاکہ اے نکل آوے۔ اساں پہلے 60 کیتے، سلپ جو مار ڳیا سائیں نہیں کیتے، انہیں ٹائر دے تلوں مٹی سٹی آندے تاکہ سلپ نہ مارے۔ لیکن لڳدا مشکل ہے، کیونکہ ٹرالی دا جیڑھا جیک، جیک آلی جا کے ٹرالی تلے ٻہہ ڳئی ہے، جیندی وجہ توں ٹریکٹر دے ویل خالی پھردے ہن۔ اے ݙیہدے پیو 60 تے 480 پورا زور لئی پئن، لیکن ولا وی کیونکہ ٹائر پھر ڳئے 60 دا، تلواں جیڑھا نا حصہ، جیڑھا پچھلا حصہ ہے نا، او تلے لڳ ڳئے۔ اے ݙوجھی ٹرائی اساں کریندے پیوں۔ ݙوجھی ٹرائی وچ وی ناکام تھی ڳئے۔ تے ہݨ اساں پلان بݨائے کہ آیا اڳوں تاں مشکل ہے، ٹریکٹر نہیں چھک سڳدا پیا۔ اساں ہݨ جیڑھا نا ہیکوں پچھوں جیڑھا نا چھکݨ دی کوشش کروں، شاید نکل آوے۔ اساں ٹوچن کھول ݙتی ہے تے ٹریکٹر کوں اساں ݙوجھی سائیڈ لیندے پیوں، 480 کوں۔ حالانکہ 480 دے غازی والے ٹائر ہن، ول وی او دھواں مارݨ پئے ویندے، کیونکہ انجن چھوٹا ہے اور ٹائر وݙے ہن، طاقت زیادہ لڳدی ہے، فرق تاں پئے ویندے۔ ہݨ ݙیہدے پیو تساں، اساں جیڑھا نا ہیکوں پچھوں ٹوچن لیندے پیوں تاکہ ہیکوں پچھوں تے چھکیا ونڄ سڳے۔ پچھوں جیڑھا ہے نا، اے شاید نکل آوے، کیونکہ ٹرالی دا ہیمبر جیڑھا نا تلے لڳ ڳئے اور ٹریکٹر وی فری تھیا کھڑے۔ ٹریکٹر دا پچھلا حصہ ٹیکی وی، لیکن اتھاں وی مشکل ساکوں لڳدا پئے۔ اتھاں وی اے پوری زور آزمائی کیتے نے، لیکن ٹرالی ٻاہر کینی آئی، پچھوں تے کینی ڳئی۔ ݙیہدے پیو کٹ وی اتنا زیادہ کینی، ول وی اے پھس ڳئے۔ حالانکہ ٹرالی دا 60 کوں بادشاہ آہدے۔ ہݨ اساں سوچے کہ ایں نہیں نکلدا تاں اساں جیڑھا نا ٹرالی کوں ٹریکٹر کنوں آزاد کر ݙیوں۔ اے ݙٹھے وے ٹرالی کوں جیڑھا نا اساں پن وغیرہ کڈھ گھدی ہے، ول وی اے خالی نہیں نکلدا پیا۔ تے اساں جیڑھا نا ہݨ سوچے ہیکوں پچھوں کڈھ کے ٹریکٹر کوں اڳوں لوں، 480 کوں۔ ݙیہدے پیو ݙوہیں پوری طاقت نال ویل لئی پن، زور لئی پن، ول وی نہیں نکلدا پیا، خالی ٹریکٹر وی نہیں نکلدا پیا۔ کیونکہ اے ہݨ اساں ایکوں کڈھ گھدے، کیونکہ اے جیڑھا ہے نا، ٹریکٹر تلوں، ٹریکٹر the body تلے لڳ ڳئی۔ ہݨ او کھݙے شݙے تساں ݙیہدے پیو پوریندے پن تاکہ ایکوں ٻاہر کڈھیا ونڄ سڳے۔ ہݨ جا برابر تھی ڳئی، تقریباً جیڑھا ہے نا ٹریکٹر کوں اساں کڈھ گھنسوں، ول وی اساں 480 کوں اڳوں لیسوں۔ ݙیہدے پیو ٹریکٹر نکل ڳئے۔ تے ساݙی ویڈیو پسند آئی ہووے تاں لائک کریسو، فالو کریسو، بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ نویں آوݨ والی ویڈیو تہاݙے کنے بروقت پڄدی رہ ونڄے۔ اللہ حافظ۔